برد کت کنگا ایں، تا گوشے نا، شما بگوشے، ارو برو شما بگوشے کہ شما جو ہستیں، ما گوشاں اے ہستیں مردمانی پروپیگنڈا، خاص کر ما ماہیگیراں گوشاں، آ چیزے مردم ہستیں، آ تعلیم یافتہ ایں، پڑھا لکھا مردم ایں، آ سرپدیں، زان کہ سیاسی گیم کنگا انت۔ بار بار گوشگا ایں کہ مولانا سیاست کنگے، مولانا پرچا پورٹا نہ رو، مردماں نہ جنائنی مولانا۔ گڑا تو بیا بیجان، تو سئے سئے پیسو واش جنگا لوگا نشتگے، واٹس اپا چین کنے، بیا دیما بیا مدی رندے۔ تو بیا دیما بیا، ما بالکل تی رندے۔ ما کدی وتی حق گپ جنگا، مرچی چی 10 سال ساری تو ما رشتا، ما ٹورلاں گلنا، ما اشتا اے واللہ تیار، ما دیم سپا بیتگی۔ ما تی گونا کوئٹہ تک اتکے، کوئٹہ ما شتگا تو مارا سردار عطا اللہ جلسہ پیش داشتا۔ وہ تو گوشتا مارا ما اودا چشینے پاس کنا، قانونی پاس کنا، نظر چی کنا، اور سے کوئٹہ ہستے اودا میڈیا سرا زیرا تو شتگے اودا جلسہ گوش دارگا مارا نہ دیتا۔ رندا معلوم بیتا، وشنی فشریز ڈی جی کوئٹہ آئیں، آئی گوشتا بیا یار، گوادر جو ہستے ماہیگ باز ایں، شمارا ما ٹہینا، ٹہینگ ہمیں بیتا، 200 ٹورل گوادر ناما بیتا، آ گوادر ماہیگیر نمائندہ اور عملہ آئی پیسہ دئیگ بیتگا۔ اے وڑیں ظلم و جبر شاں کتا ماہیگیرانی سرا۔ اے وڑیں گداری شاں کتا، ما شاں بالکل گدار گوشاں۔ اے روچے مرچی تک ماہیگیرانی گونا گداری کنگیاں، چتو ماہیگیرانی گونا گداری نہ کنگیاں۔ چار مول ہولڈر کہتے جو ہستے مشترکہ فیصلہ کاں، گوشی کہ زکی یک کمپوے کلوے 1100 شتا، مرچی 600 کس پر مکاں۔ ہما ٹولہ گونا بھی ننداں دیوان کنا، پدا بھی ننداں ہمے مظلوم ماہیگیرانی ماہیگے نیمے نیم ریٹ یکی روچا جال کنا۔ سلام کنا ماما اسماعیل برادری سیٹھ پپو اور پیازا، آئیا گوشتا بھئی زکی شما 1100 ماہیگ زرتا، مرچی شتو شما 500 روپے زیرگئے تے۔ گوشی دیما ریٹ کپتا، جست بکن۔ چاریں ماہیگ زیروکوں ہما ٹولہ تعلق داراں، ایشی چما چاری، آئی چما چاری، اشارہ کنوکائی بھی۔ گڑا آئیا دگہ یکے فون کتا چہ کراچیا، آئیا گوشتا کہ تئی مردمان زکی ادا ماہیگ اے ریٹا چست کتا، مرچی اے ریٹا۔ گوشتا اے منی مردم نے، ایشا منا ماہیگ داتا، مرچی تو 850 منڈی ایر کن۔ ایشی کہ گوشتا 850، پدا آئی گوشتا 900، آئی گوشتا 950، جی گوشتا 1000، داں کہ 1150 پدا میں ماہیگ شتگاں، گڑا ہمیں پپو جست کتا یار، تو انی 600 روپے لیلا مندک کو، تو گوشگا 600 روپے مرچی کمپو ریٹ، دیما ریٹ نیستیں، چو تو پدا من کراچی چی فون کتا ریٹ گرگا، تو گوشگا پدا 1150، منا پدا ہمیں 600 ماہیگ 1100 روپے زرتگنتے، ہچوکیں ظالمی، ہچوکیں ظلم ماہیگیرانی سرا۔ گندے چار ماہیگ یکے کشی بارے چچو ہفتگا بے روزگار بیتا کہ مرچی 20 کلو کشتگے تی برات نہیں، رو اے چوک لوگا شام با، رو وتی زندگی ضرورت چیزی زیری۔ انا صرف و صرف ما ادا نشتگیں بھتہ، مولانا میں بھتہ و بند کتا ٹورلے، بلے ماہیگیرانی انگا ما گٹا گری۔ چتو ما ماہیگیراں بکشیں؟ نی اے وڑیں ظلم و جبر بئیگیں، ماہیگیرانی ذہنا دئیگ بئیگیں، شمارا مولانا گوشتا پورٹا براں، شمارا پورٹا نہ برتگے، شمارا چی کت؟ ما گوشاں مولانا و یک سیاسی جدوجہدے کنگے، بیائے دیما بئیتا پورٹا، بیائے کپنا سرا بندے۔ ما وہ پورٹا شتگیں، جی ٹی ءَ شتگیں، پورٹ گیٹ دکا داتا، پولیساں گوں جنگیں، تو وہ آپ لائن واسطہ ملا حسن مسیت دیما چار مردم احتجاج کنے، پدا ڈی سی ءَ فون کنے، منی بلا کم کم مردم پات کنا۔ تئی احتجاج چار مردماں گوں یک گونڈی اسپیکریا ملا حسن مسیتا، ملا موسی موڑا 10 منٹ واسطہ تئی احتجاج ریکارڈ بی، او پدا تو چارے کس آئیگا نے، مردماں گرم کنگے، ہمیں مردم، ہمیں چاریں کہ وترا سیاسی کارکن گوشاں، اشانی پیسواش روچ لگگیں تے آپ بئیگے، پدا وت ڈی سی ءَ فون کنے، واجہ تو کمو بیا ما ادا نشتگی تکلیفیں۔ اوشی چیئے شمے و کار، شما ہر سئے روچ سرا احتجاج کنے، منا بلیک میل کنے، کدی منی زمین نے پائلے پاس تا، کدی منی پلان بھتہ بڑھائیں۔ نی چی؟ اوشی واجہ 4 لکھ روپے بل است، 2 سال بل، منی بل معاف کنا، نی مردم پاد کنا۔ اوشی مردم گوں نے تو چاریں کارکن پادے بروے۔ چی با بے عزتی بھی نا، سوشل میڈیا دور تو بیا، ڈی سی نادل کشی کئے مذاکرات کشی، مذاکرات کامیاب، مذاکرات کے کامیاب بھی لین پدا 4 روچا گارا۔ اچھا، اے مذاکرات ہمے بیتا کہ ڈی سی ءَ ما لوٹیں لین 4 روچا گار بہ باں، گڑا ما ڈی سی صاحب ءَ گوشیں ما ساری ءَ شتر اتیں، ایشاں کلام ءَ جتا، ایشاں مذاکرات ما کتیں۔ ایشاں لین ءِ آپ ءِ واسطہ ما لوٹیں تی ترا۔ ایشاں ہرچ وقتا گوادر سودا کتا، ایشاں ہرچ وقتا ماہیگیرانی سودا کتا، ایشاں ہرچ وقتا ادا مردمانی نوکری ءِ سرا، مردمانی این آئی سی برتگاں، مردمانی نام ءَ پلاٹ کشتا بہا کتاں۔ قسم گوادر ءِ مردم ہمچو صحیح نہ کہ ایشاں نام ءِ سرا ہمچو نیوٹن پلاٹ بہا بیتا۔ ریکارڈ توکا موجود ہیں، گوادر ءِ مردم یک یک اشاں مردم بیتگاں سادہ، اشاں کہ ہرچ وقتا این آئی سی لوٹ اتگاں، بیا من تی زمین نے کارا کنا، این آئی سی داتگاں، شتا بوتا، یہ پلاٹ اشی ناما کشتا دیما بہا کتا۔ کئیوں مردم اسلام آباد چی اتکاں، مئے ماہیگیرانی کرا کہ بیا ٹرانسفر بدے تی 1000 گز نیوٹن ہے، اشی 1000 گز نیوٹن پتا نہ بیتا، مرتا منا کجے۔ گوشی استے تی ناما این آئی سی پیش داشتا، واقعی پلانی بل پلانی۔ بارے کدی ہمے سیاسی مردماں، ہمے سیاسی مزدوراں ایشی این آئی سی برتا، ایشی ناما سنگار کشتا، ایشی ناما مامبر کشتا، ایشی ناما نیوٹون کشتا، ایشی ناما نزاناں بلوچستان امپلائز چیاں اے کشتا، او مردم ادا صحیح نیاں، با کتگاں۔ اے ظالماں، چیزے ظالمانی کرا چی اللہ پاک وتی نعمت و پگتگاں۔ چیزے ظالمانی کہ ڈاکٹر شیرکنیں چائے ورگا منع کتگاں، چیزے ظالماں من زاناں گوشت ورگا منع، ایشی چربی بڑتا۔ اللہ پاکا انچیں توکیشنی گوٹتا نی تیاب دراجی تچاں۔ چیا تچگے؟ ایشی چربی بازیں۔ چربی چیا بازیں؟ مظلومانی ہون تو وارتگاں۔ اے مظلومانی استیں ما ناجائز زمین تو قبضہ کتگاں۔ اے مظلوم مرچی 20 سالیں تو بڈگے، من ترا ماہیگیر زمین دیاں، من ترا چی دیاں، ایشی جندے ذاتی زمین تو ایشی نام کشتا با کتا، تو کوا ایشی ہستے نیوٹون فیز 1 پلاٹ دے۔ نی مالوکا من گوشگ لوٹاں، گوادر ماہیگیرا گوشگ لوٹاں، بسمجھے، بسوچے، مرچی پورے میڈیا، پورے انٹرنیشنل میڈیا تسلیم کنگے کہ مولانا مردم گونا 2 سالیں، 2 تاریخی دھرنا داتگے، اے مولانا جو ہستے مطالبات جائز آں۔ ادا انتظامیہ گوشاں جائز آں، ادا سیاسی کارکن مردم گوشگاں جائز آں، بلے صرف و صرف حمل ٹولہ گوشی جائز نیاں۔ چیا جائز نیاں کہ منی کرسی ء کتریں۔ تئی کرسی ء چیا کتریں؟ ترا بس 15 سال تو کرب پتی بیتگے، تو ملک ریاض ء کستریں برات ء، ہما کئیں انڈیا مکیش امبانی ء، تو ہمکہ دولت جمع کتا۔ گوشی بلے ما جمع و کتا، بلے مولانا کہ پدا بے پدا شمشہ پچ گراں۔ ارے مولانا پچ نہ گتے، نیب پدا تئیگی، نیبا پدا 20 کروڑ روپیہ بدے، پدا مولانا گپا نزیری۔ گوشی اناں مولانا گوشتا نی یل دئیگ نی، نی گوادر مردمانی زمیناں سورے پیشکان جیونی ہر چیریا تو قبضہ کتا وتی ٹیا جتگاں شما پچ گراں۔ بلی پچ گرتے کلا بکپ تو برو کلمتا یا برو مسکتا، مسکت زمین ما دست داوانے، گوادر مردمانی زمین ما بدے۔ گوادر ماہیگیرانی زمین تو قبضہ کتگاں، گوادر پنچ پنچ برات لائقیں سیریاں، یہ لوگی بندگا جاگہ نیست، تی گاڑی گیریجا تو فارم ہاؤس بنائینے گوڑیانی واسطہ گارڈن کشے۔ ظلم نہیں، ایک کرگیں ظلم ظالمی۔ او گتو ہمیں انگا تک ہمیں گپا جنے کہ تو استے چیا مئے لیڈر ٹارگٹ کنے، تئی لیڈر کلی تنا ما ووٹ نہ داتا، مئے لیڈر نہیں۔ ما بھی شیا ووٹ دئیگیں تو ثابت کا کہ ما یکے من گوشی تو اشانی یکوی بڈا کپتگے، ترا انجن نہ رسی، من نالت کناں اے وڑی انجن ء۔ ترا ماہوری نہ دیاں، فشریز ہمشانی افسر ہمگو من نالت کناں اے وڑی ماہورا۔ یک سالے مولانا جہد کتا، ما دریا شر بیتا، الحمدللہ ما 40 ٹکر اے وڑی ماہور زرتا، وت منی لوگا ایرے انگا آ کایاں من 10 ٹکر آئیں دیاں بابے کننتے۔ نندے سیاست کنے دارے دارے 5 5 سال پورا بھی دو دو ٹکر ماہور دزانی وڑا مردمانی لوگا رسینے۔ نندے نندے 10 سال پورا بھی مردماں یک انجنی سرا بڈے۔ 25 سال ماہیگیر کالونی نام سرا مردماں بڈگے، ماہیگیر کالونی دیاں۔ او معلوم بھی تو سجے زمین قبضہ کتگاں، زمین نہ با کنگے۔ او ما غداریں، مولانا ادا انقلاب آرگے، مولانا ادا انقلاب، مولانا سرا الزام جنگے کہ مولانا چی گوشگے۔ مولانا ء ووٹ کتا، جمہوری ء 68 کونسلر مولانا ء کٹتا، ہزاروں ووٹ مولانا ء پورے پاکستان میڈیا، انٹرنیشنل میڈیا تسلیم کتا کہ مولانا ء اسے تاریخی پتے کامیاب کتا ڈسٹرکٹ ء، او مولانا ء عوام وتی گونے آئینی و جمہوری کار کنگئیں، او تو گوشے اناں مولانا مردماں بلگلائینگئیں۔ پرچا مولانا اعلان کتا مردم کوہ نہ با، کوہ تو برو نہ، مولانا چیا مردم کوہ با؟ مولانا آئینی و قانونی دی حقاں لوٹگئیں، آئین و قانونی جنگ ء۔ تو برو کوہ وتی خاندان ء زیر، ترا نی بس ء۔ یل دے فارم ہاؤساں، زمیناں، جائیداداں، پمپاں، ہچ جاگہ تو نہ اشتا۔ یک نیوٹون نقشہ تی کر رہے، سجے مالوک زمین قبضہ کتگاں، کسی زمین پرنٹا بیتگاں، برتا پشتا کلی توکا دور داتا، آئیے پرنٹ زمین زرتگاں، نزاناں پمپ و بینک و نزاناں چی چی بنائینتا۔ گوات جیونی ء بگر دا کہ اب چوکی ء برو ہر جگہ ٹیا لگتا۔ سورا گراب ہاؤس، گراب یک اسکیمے ہستے، اے مرچی کچی 10 سال ساری 22 بائی 60 زمین ہستے جی ڈی ء داتا۔ آئی ء دیمی نیما یک بلائیں زمین نے ہستے، کلمتی ہاؤسنگ اسکیم با کتا۔ کلمتی ہاؤسنگ اسکیم ادا کجا آرتا ہے؟ سورے پہ تو پیروکانی زمین نے، ادا مردماں واد بنائینتا، ادا مردماں دربند تاپا داتا، تئی ہاؤسنگ اسکیم ہمے پلاٹ کتا، با کتا، اربوں روپے، کروڑوں روپے کمائینتا۔ تو جست بکن تی کجام ادا کلمتی اتکا، ادا زمین بیتا سورے اے نیما، اے دستا گراب ہاؤسنگ اسکیم کوانے سورے نوکیں تانے دیما، اے دیمی نیما وجہ کلمتی ہاؤسنگ اسکیم ایشی بارے 10 سال ساری یکوئی پلاٹنگ کنگے، با کنگے۔ ایشی ما کسے ہستے کہ ایشی جست بکن؟ ایشی یکوئی بنگ وارتا ایمن بیتا کہ منا جست کنوک نے، منا جست کنوک نے، مارچی کنا کنا، ادا سردار منا، ادا بادشاہ منا، ادا نواب منا، نی مولانا چو باتی لگا ایشی دیما اشتو نی ایشی واب حرامے۔ نی یک سالے، یک ماہے لاکھوں روپیہ داں فیس بک والے ہیں، ہما کہ مردم لوگا نشتگاں، سئے سئے ڈبی فیس واش جنا، آیاں یا شما ہستے افواہ پھیلائینے۔ موبائل ءَ پک کنے، یکی گوشی مولانا ءَ گوشتا پوٹا رواں، مولانا پوٹا وا نہ شتا، ہم کو حمل ءَ را دے پوٹا رو نا۔ حمل مئے نمائندہ، 40 رندا شتا کوئٹہ، اسلام آباد ءَ گوشتی کہ گوادر ءِ مردم بزگاں، اے چکری ما گوادر ءَ رواں، ما استیں عوام ءَ کشاں، عوام ءَ ما استیں سر، من سرابا عوام ءَ رندا کناں، تو چکر احتجاج کتا؟ تئی 15 سال تاریخ ءِ توکا تو منا دو احتجاج پیش دار کہ تو آپے و لینے و مسئلہ سرا اسپتالے و ڈاکٹر واسطہ کتگا۔ ما وشا ما ادا وتی سے کماش تڑپگا دیتگاں بے ڈاکٹریا، گوشی شما سیاست کنگے۔ ما وشا ما ادا وتی گونڈواں بے تعلیمی تڑپگا گندگے، گوشی شما سیاست کنگے۔ مرچی کچی 15، 20 سال ساری ما پس پوزیشنا درتکے، ما اتکیں کماش کرا، ما وشتا کہ ما استے پس پوزیشن درتکے، تو گوشتا کہ ما ترا نوکیں وردی، نوکیں کتاب دیں، کماش چم ارس بوتگاں، گوشی مرچی مائی گاؤ میں ماورن جن ٹورلا برتگاں۔ ظالم مرچی ما وتی چکانی مستقبل جنگا کنگے کہ زکی روچا مارا میں کماشا وانت کت نہ کتا، مرچی ما استے وتی چکاں بہ وانینے، تو شما سیاست کنگے۔ من ترا اسے نالتیں ترا کہ تو ای گپا جنگے، تو سیاست کنگے۔ سیاست ما کنگے۔ ما اسے ما وتی چکاں وانینے، دریا رے، پدا 1000، 2000 روپے کمائنے، چکا کاپی گرے دے، ما سیاست کنگے۔ ما اسے ما وتی شریں ڈاکٹرے اسپتال میں بیار، ما چکاں علاج بکن، نیمگ رایا ما کراچی نہ رسے، چندہ کنے کراچی رویں، تو شما سیاست کنگے۔ پدا اشی مولانا ای دھرنا چطور چلائینگے؟ تو کور نہ بیتگے، انی بلوچستان سیلاب زدگان ٹیبا مولانا سئے جو استیں، سئے روچ ٹی آئی جتا 40 لکھ روپے، 1 کروڑ روپے سامان مردم آرتا، ای کجا چی اتکگاں؟ ہما مردما کہ استیں لوگا دو کمبل بیتگنتے، ہما غریبے یا یک کمبلے داتا، اشتی کہ حق دو تحریک کارکن نشتگاں، الما استے حق جاگہ را سامان رساں۔ تو شما آدگہ پارٹی بھی جو ہستے تو احتجاجی کیمپ جتا بیتا، ہمیں دہیں گونی روچا آرتا ایر کتگاں، پدا برتگاں، پیسا ایر کتگاں، پدا دومی روچا ہمیں دہیں گونی، ہمیں چیزاں گوں آرتا ایر کتگاں۔ بلے حق دو تحریک ءَ کیمپ جتا بیتا، اودا یا سئے روچ توکا 40 لکھ روپیہ، 1 کروڑ روپیہ چہ گیش راشن، کمبل، آدگہ ضرورتی سامان، سئے ٹرک اشاں پور کتا را داتا مانگو سیلاب زدگان نیم اشانی خراج تحسین حقدار نہ۔ باید ہمیشی تو اعلان بکت این پی اے، تو اربوں روپے کمائتا، تو 10 کروڑ روپے اعلان بکت، بھئی ما این پی اے گوادر 10 کروڑ روپے سیلاب زدگان واسطہ اعلان کنگا۔ اے وہ راشن کنے، اس کے اعلان مکن، اعلان تو 40 رندا کتا۔ تئی اعلان من کلا ہچ اثر نہ بیتا۔ راشن کتے مرتا داتے نا، بلے ہما سیلاب چی ہما اور ٹیم 2010، ہما راشن کے پوجی آتا تی حوالہ دیگ بیتگا۔ اللہ گواہ ہے کہ آ روچ مرچی تک مردمان دیتگا، ہما استے ایکسپائر بیتگا، کوہ گدامن تو کپتگا، تو مالوک کا نہ داتگا۔ تو اشتا اگاں ما مالوک ءَ بدیانے بیت کت کاں، اشانی لوگ ءَ یک ماہی راشن رو، گڑا اے دومی چکر ءَ اگاں ما بیائیں مسکتا چی، مئے خوشامد کنگ ءَ کس نہ ایت۔ ہمے غریبانی راشن بجائے بار کنگا تو برتا چیر داتگاں، کوہ سر گداما کسی بوشی من دروگ بندگا، بیا من دروگ بند بکن، مرچی کا چی بعد میں اسٹیج سر نہ کپاں۔ کسے منی گپا دروگ بند بکن کہ ادے ما سیلاب زدگانی ما اے راشن کے وقتی اتکگاں، اے صرف برتگاں کوہ سر گداما فارم ہاؤسا چیر دیگ بیتگاں، منا قسم میں اسٹیج سر نہ کپاں۔ و ما سیاسی مردمی بھی نہ، منا واسطہ بھی نہیں، بالکل منی سرا مولانا پابندی بھی جاگہ ما دروگ بندگیاں۔ ادے سیلاب زدگانی ہر ٹیم با راشن بیتگاں، سیاسی مردماں زرتگاں، قبضہ کتگاں، پدا اسے چیر داتگاں، چیزے استعمال کتا اور زورا گیش بیتگاں تے آسے خراب بیتگاں، سڑتگاں ہمودا۔ برو معلومات کنے اگاں ما دروگ بندگیاں۔ پدا بیائے سوشل میڈیا، من تیار فاضل چوک بیارے جو استے کہ رنگ من ٹنگے، منی اون معافی شمارا۔ منی گوشگ ءِ مقصد اشیں، ماہیگیر، گوادر ءِ ماہیگیر، گوادر ءِ ماہیگیر ہر ٹیمبا جو استیں اشاں استعمال کتگاں، اشاں ماہیگیر، ماہیگیر درتا پچ کتگاں، پدا وتی پچ نوک کتگاں، گوادر ءِ ماہیگیر درتا پچ نہ، گوادر ءِ ماہیگیر اگر زمین تو قبضہ کتگاں، اللہ پاک ءَ اے نیلیں انچیں زرے ایشی ءَ داتا، اے اربوں، اربوں کروڑوں روپے مالکیں، اے کربوں روپے مالکیں۔ اگر اے ٹورلانی اللہ پاک مولانا انشاءاللہ کامیاب کا کامیاب بی بی، ہچ ماہیگیر تئی لوگ دپا نہ ایتیں، ہچ ماہیگیر تئی کرا نہ ایتیں، ماہیگیر ما منی پلا مسئلہ ہیں، پلا مسئلہ ہیں۔ اچھا، غریب چکے وقت ایکسیڈنٹ بی، بیمار بی، کپی کار بی، تو صحیح نہ۔ امیرے کہ تئی وتی کارکن یک کاس و ناسے بی تو ڈائریکٹ رسے اسے اسپتال آئی ایمبولینس و کار دے، یعنی کہ غریب چک چکے نہیں۔ غریب چک ایکسیڈنٹ بی یا کہ آئی سرا مسئلہ بی، برو آئی بی مدد کنا۔ صرف چمکائنے وترا کہ پلا مردم 100 ووٹ ہستے، صرف روے ہمائی کرا کہ چیز ضرورت ہے، وجہ ترا ایمبولینس ضرورت ہے، رینٹ گاڑی ضرورت ہے، چیز ترا ضرورت ہے، صرف آئی گوشے وہ فوٹو کشے، 10، 5000 فوٹو کشے، 10، 10,000 پلا میر مرچی اتکا، نہ حالت تی دئے گا۔ اے دئے گا، ہمشی تو دئیے۔ ترا دئے گی تو گوادر اسپتال ڈاکٹر بیار، تو ادا ایمبولینس فری سروس چلائیں، تو اربوں کربوں روپیہ کمائیں تا تے میل فیکٹری درست چل گئے، ترا چی بی تو 10 ایمبولینس فری چلائیں۔ ادا ہر روچ 10 ایمبولینس کراچی ءَ نہ رواں۔ ڈاکٹر آرگا ترا دا اختر صاحب نہ ایلی، بلے ایمبولینس وہ بدے، ایمبولینس ان تیلا فری کا۔ اگر یک ایمبولینس جی ڈی آر او کہ 60,000 روپیہ لوٹی، آ 60,000 کوا چی کاری؟ یکے وئی چوک بیمار ہے، پریشان ہے، دومی تو وئی روزگار پچ گیتا، آرو دریا کہتے ہمشامی ای ماحول ٹورلاں برتگا، سیمی ای چوک بیمار بی پدا ہمدا بیمری برو۔ تو ودے ڈاکٹر کرو تو علاج بکن، تو ودے گولیاں، میڈیکل گولیاں استعمال نہ کن، تو شے دو نمبر ہاں۔ ترا اگاں اے وڑیں ماشا مسئلہ بی، مرچی گچی 20 سال انت تئی لوگا جو استے ٹانکی آپ تو استعمال نہ کن، تئی جان شدگے آپ نسلے آپاں، کسے ما نہ شتگاں، کسے اگاں شتا بیٹکا 24 گھنٹہ تو برو ہما آپ، آپ دبئی چیئے ہما نسلے آپ چل گئیں۔ تو یک روچے آپ آور تو اگاں کنا نہ شتا تو من ہرچی گوشے بگوش۔ تو یک روچے تک ڈیم آپا وارگا تیار نہ۔ تو یک روچے تو ایسے ما اے عام خاص چین راشنانی ورگا تیار نہ تے، اسپیشلی درست ہمودا چی کائنتے۔ تر اے اللہ پاک اے نظام چلائینگے کہ مرچی گوادر ءِ گٹر والا آپا ورگیاں، گوادر ءِ مردم بے لینی ءَ برداشت کنگیاں، گوادر ءِ مردم بے ڈاکٹری ءَ برداشت کنگیاں، رو تپ ملیریا کہ ڈاکٹر دنتے جو اسے ٹائیفائڈ دوائی آ ور گنتر بگڑی، کراچی رو رپورٹ پیدر وشی شو ملیریا بیتا تو ٹائیفائڈ دوائی داتگاں، وہ اے ڈاکٹر ءِ مہربانی۔ اے استیں صرف و صرف اشاں گوادر یک کرایہ والا دکانے کتا، ما 5 سال ادا مارا کرایہ گونے، ہر وقت کہ ما الیکشن کپتے، ما وتی مراتاں، ما سامان، مال و مڈیاں زیرے دویں ڈنا، ہمودا عیش و عشرت کنے، ادا ہچ کسا، ہچ کودیا، ہچ ایم پی آ، ہچ کلمتی آ، ادا گوادر مردمانی درد دلا نیا۔ مرچی اگا مولانا صاحب ءَ اے درد دلائیں یک ماہیگیری چکے، آئی ءَ وتی پت ءِ چم ءِ ارس بھی دیتگاں، آئی ءَ وتی برات بھی بے روزگاری ءَ دیتگاں، آئی ءَ وتی سورے قوم بھی تکلیفی ءَ دیتا۔ یک سالے، 1.5 سال ساری آئی ءَ سئے روچا بھی ماہیگیر مسئلہ ءِ سرا سورے کراس بند کتا، مچھران توکا وپتا بیتا۔ نہ کہ تئی نمائندہ ہیں، تئی نمائندہ اے کہ تئی موجودہ نمائندہ ہیں، اے پیداک بیتا شے صرف سورے چمچے توکا ورگ وارتا۔ اے چیزاں بے لینی چیے، بے آپی چیے، بے تعلیمی چیے، بے ڈاکٹری چیے، شود چیے۔ شود ہما مردم شودا ازاں کہ شودک کے، وہ شودک وہ نیا۔ ایشانی سیر، ایشان مکدا ورگ، ایشانی دیما ورگاں گنداں صرف سیر باں۔ نی ما ہمے گوشاں، ما ہمے شمارا میسج دیاں، خدایا بچارے ایشانی پروپیگنڈا مچلے۔ اے مردم ہستیں ہرچ ٹیمبا اے پروپیگنڈا کنا شمے گونا ہرچ ٹیمبا۔ نی اے چکری شا سما کتا۔ اللہ پاکا صرف و صرف 50,000 چی گیش گونڈو محبت مولانا دل توکا پیدا کتا۔ مولانا صاحب دل توکا روچے اگر 50,000 گونڈو اول خدائے دومی وتی پت و ماتانی سیمی مولانا ناما گئے۔ معصومی معصومی گونڈو من دیتگاں، من اشتگاں، عجیب حیران من بیتگاں۔ اللہ پاک معجزہ مولانا پشتنی من اشتگاں بیتگاں۔ ما اللہ گواہ کہ من چماں دیتا ہمیں گونڈواں پہ 10، 20 روپے دینتے، چیز کنا کارنتے، وت نوارنتے دینتے مولانا دستا، مولانا زور کا من نظیرن پدا گونڈواں دستا بونٹا مولانا دستا دینتے، اے کئے؟ اللہ پاک۔ اے اللہ پاک ءِ نظام ءَ چلائینگ ءَ معصومیں گونڈو و غیر سیاسی آں۔ ایشاں کجام محبت ایشاں دل ءِ توکا پیداک کتگ؟ کجام مات و گوارانی محبت یک توارے پرکل ہزارانی مات گوار در کئے، ہزارانی بانکیں گوار در کئے، ہزارانی مکہیں مات در کئے، کسانکیں مولانا خالداں ہزارانی گونڈوئیں معصومیں طفل در کئے۔ ایشانی سرا کیا سیاست کتا؟ اللہ پاک ءِ دل اللہ پاک ءِ قبضے آئیں۔ ایشانی دل ءِ توکا انچیں محبتے کسانیں گونڈواں ہمے بیست والا آپ اگاں پت گئے دنت پچ کناں، بلے دپیلی نہ کناں، یک برے مولانا ءَ دینتے، پدا جو ہستیں وت ورنتے۔ اے اللہ پاک ءِ چیزیں معجزہ ہیں، انسان ءَ پیش دارگ ءَ انت۔ اے تئی سچائیں لیڈر ءِ کامیابی ہیں، اے تئی سچائیں رہنما ءِ کامیابی ہیں، اے تئی اسے 20، 40 سال ٹولہ ءِ ناکام و دیم ءِ سیاہی ہیں۔ ما شمارا ہمے میسج دیاں، ما شما احتیاط بئے، یک مشت بئے، یک جاگہ بئے تا مولانا صاحب حسین واڈیلہ ءِ سربراہی ءَ شمارا ہچ قوت، ہچ طاقت شکست نہ داں۔ سلامت بات۔